lexique, les antonymes. Al-Addad. J'observe et je découvre. Les enfants montent sur la dune de sable. الأطفال يصعدون كيطلعوا الدراري الصغار كيطلعوا في التل الكدية ديال الرملة. ها هي الصورة هي هنا نشوفوها. الأطفال كيطلعوا فوق الكدية ديال الرملة. Et la descendent en courant وكينزلوا فيها بجري كيطلع واحد هذا الرويضة كيطلع حتى الفوق كينزلوا تابعنا كيجري. B. La pension est près du parc aquatique et loin des magasins. La pension هو بحال اوتيل بحال الاقامه الصغيره كيسميوها المصريين كتسمى في الافلام كيقول بنسيون لا بونسيون سكنه اي بخي قريبه دو بارك اكواتيك الحدائق المائيه اي لوان دي ماغازان وبعيده على المحلات التجاريه. سي لا لتر d'Adam رساله ادم اي بيان ديكوري مزوقه مزيان. اي سيل دو لينا ولكن ديال لينا اي مال ديكوري خايبه ما مزوقاش مزيان خايبه. Il fait froid à Valence. كاين البرد في فالنسيا. Alors لكن qu'il fait chaud à Tanger. لكن الجو سخون fait chaud à Tanger طنجة. Lina se lève. Lina ناضت وقفت. Adam s'assoit. Adam جلس. Je manipule et je réfléchis. Observe les mots en couleur dans chaque phrase. Que constates-tu? شوف لاحظ الكلمات اللي بالالوان في كل جمله وشنو كتلاحظ. نشوفوا هنا مونت ديسوند بخي لوان هنا مونت ديسوند يعني طلع هبطوا طلعوا هبطوا بخي قريب بعيد بيان مال زوين خايب فخوا شو بارد سخون سليف ساسوا وقفت جلس. هما هادو شنو كنلاحظوا سي فراز كومبورت دي مو كونترير. هاد الجمل كيتضمنوا كلمات عندها المعنى متضاد كلمات فيها التضاد هذا المعنى الضاد. à l'intérieur de chaque phrase وداخل كل جمله les mots en couleur ont-ils le même sens واش وسط هاد الكلمات اللي بالاحمر واش عندهم نفس المعنى. dans ces phrases il y a des antonymes monter مثلا monter descendre les mots sont de sens contraire عندهم معنى متضاد. dans la phrase A نمشيو la phrase A. Quelle est la nature des mots en couleur? La phrase A. La nature des mots en couleur. Monte, descende. Ce sont des verbes. Ce sont des verbes. Les enfants montent sur la dune de sable et la descendent. وكينزلوا منها la descendent. En courant كينزلوا منها بجري. هادو ce sont des verbes. يعني اللي بغا يقول لك بأن واخا بأن الضد ماشي ضروري يكون اسم مع اسم. ممكن يكون فعل مع فعل. القاعدة je retiens. Les mots de sens contraire الكلمات اللي عندهم معنى متضاد sont appelés كنسميوهم des antonymes. الأضداد exemple مثلا أمثلة blanc noir أبيض أسود près loin قريب بعيد froid chaud بارد ساخن. le mot qui désigne الكلمة اللي كتبين désigne cette opposition هاد التعاكس وهاد التضاد est l'antonymie هي التضاد l'antonymie. deux antonymes جوج كلمات متضادين appartiennent à la même classe grammaticale كيكونوا من نفس النوع في التراكيب من نفس النوع في التراكيب. يعني مثلا لا قلنا الا كانت مثلا مونت سي ان فيرب اذا الضد ديالها كيكون ان فيرب ديسوند. هنا كما كنلاحظوا نفس la même classe grammaticale. Ça veut dire, elles peuvent être des noms, يعني يكون nom ضد nom, des verbes, verbes ضد verbes, des adjectifs, adjectifs ضد adjectifs, des adverbes. نعطيو أمثلة في هادشي كامل. des verbes هما هذا اللي شفنا monter, descendre, جوج أفعال. مثلا des noms نقولوا un garçon, une fille, ولا la ville, la campagne. مثلا des adjectifs, مثلا نعت, des adjectifs نعت مثلا نقول près, loin. قريب بعيد bien mal زوين خايب froid chaud des adjectifs. هادو se lève s'assoit des verbes بحال هاد monter ou descendre. des adverbes مثلا rapidement lentement فهمت. اذا كان adverbe خاصو يكون ضد ديالو adverbe كان فعل يكون فعل كان اسم يكون اسم. je m'entraîne. souligne des antonymes dans les phrases suivantes. طالع على الأضداد في هاد الجمل هادو. le voyage a un début et une fin.
السفر عنده بداية وعنده نهاية. أما نسطو عليها هنا بابا a perdu la clé de la pension puis il l'a retrouvée. الأب ديالي ضيع perdu la clé ضيع المفتاح ديال الإقامة من بعد puis il l'a retrouvé من بعد ولا لقاه. إذا ضيع لقاه perdu retrouvé. C'est pendant ses vacances في هاد العطلة هادي Lina a fait des exercices courts de français. Lina دارت تمارين lexique des antonymes. Le parc aquatique est près. الحديقة المائية قريبة. Le marché est loin. السوق بعيد. Près, loin. La porte est fermée. الباب مسدود. La fenêtre est ouverte. الشرجم محلول. Regroupe les antonymes 2 à 2. هنا هاد المجموعة ديال الكلمات الأضداد ديالهم لي جوج جوج جوج. هنا vivant حي بلون بيض موديست متواضع entrée داخل لوغ ثقيل اوفغيغ فتح اوت عالية فيرمي سد سورتي خرج مور مات نوار كحل ليجي خفيف باس هابط منخفض اورغيو متكبر. هما جمعناهم جوج جوج vivant مور بلون نوار موديست اورغيو entrée sortie lourd léger ثقيل خفيف ouvrir fermer haute basse. Trouve un antonyme de chaque mot. لقينا الضد ديال كل كلمة. عطيك هو monter descendre راه كاينة في النص. perdre gagner poser lever حطيتي شي حاجة هزيتي. noir blanc mince grosse نحيفة ولا غليظة. long court طويل قصير. au-dessous de الضد ديالها هو هادي faute de frappe au-dessus de au-dessus de حيد هاد او هادي يعني فوق تحت. au-dessous سو جايه من سو يعني تحت. au-dessus جايه من سور يعني فوق. loin بعيد près قريب. derrière خلف devant امام. dans chaque liste في كل لائحه من هاد اللائحات هادو اللي كاينه لتحت entoure l'antonyme du mot en couleur. دور على الضد ديال هاد الكلمه اللي بالالوان. حنا سطرنا عليها. rapide هذا هو الضد ديالها. long سريع بطيء long. sortir الضد ديالها هنا هو entrer. نشرحوا الكلمات اللي فوق. rapide سريع سو تحت long بطيء beau جميل horrible مخيف ولا مفزع. اذا long بطيء هي الاصلاح. sortir خرج والصوتي قفز sentir حس ولا rouler زاد بعجلة rouler ça roule. entrer دخل اذا الضد ديالها هو دخل. moins أقل قليل. assez أكثر. devant أمام plus يزيد plus dans داخل. moins هذه ناقص هذه plus زائد. trouve un antonyme de chaque mot. تلقى واحد الضد ديال كل كلمة اللي عطاوك هنا. جولي زوين خايب لي خايب. لي يعني كيكون جولي زوين في وجهه مثلا ولا في البطاي ديالو. لا هنا كيكون خايب في وجهه. ما نقولوش بون موفي. لي كتقصدو بها الخيوبية. difficile صعيب الضد ديالها فاسيل سهل. مال نقصدو بها الشر ولا نقصدو بها شي حاجة خايبة. بيان إما الخير ولا شي حاجة زوينة. لافي غسل. سالير وسخ حوايجو مثلا. لافي غسلهم. دوسو جاية من سو تحت. دوسو فوق. طو هي بكري جيتي بكري سي ترو طو. طار هي معطل جيتي معطل مثلا.